د هر قسم اسلامي کیسټو د ملاويدو پتا یاد ساتي ايوب اسلامي کیسټ مرکز د قصخواني بازار شاته په خور خار سورۃ الانعام دې تصرف سورۃ الانعام وي بنون غي نقل نشتا ربط مخی سرائے برسو جو رہے اول لائے مخی صورت کے ردش و بشر اعتقادی عملی دی صورت کے وئی دیر پارو دلیلوں میں بتا رہے ناقلی نقلی وحیت دلب پیشکی بتوحید گویا تک دعوش وزن تا دلیل زکال تک دلیلوں نو دو مخی صابش و توحید پا تفصیل دی صورت کے وہیں آئے پارا تعلیم و دعوت پکار دے اور بھائی کیا عقبات بدربان راضیم ترق و تعلیم و دعوت والعقبات تکاریف پر راضی در مک کی صورت کے اور خاص ماحل غیر لائے بھی باول کے لے لو ماض بحال نصب اجماری دی صورت کے تفصیلی رد بنظر غیر اللہ ندار یہاں تک رب دے پر تحریم دے غیر اللہ و بعض اقسام ذکر کر بحیرہ صاحبہ دی صورت کی رائے کے رسوم الجاہلیت نور طریقے پر ذکر کی جو صورت آخر کی بلدائے مکہ کی صورت کے رد و خاص کر پاغچا چشر کے قود عباد صالحین عیسیٰ و مریم و تخلق اللہ سر شریکول دی صورت کے شرک کئی پٹار اور بکئی پٹوں اقسام و مشرکین کہ بندگان شری کئی ملائک شری کئی پیریان و ستوری ریٹول اور بدائم کی صورت کی دلیل نقلی دے عیسیٰ علیہ السلام نو دد دلیل نقلی دے ابراہیم علیہ السلام اد اول انبیاء نے ذکر کئی توحید اس بات دبار دارنگ صورت کے عقود دا اللہ تعالیٰ پورا کہیں خدائی جزیات ذکر کر دد دب ذکر کی نور دلی جزیات چار صورت اختتام کے برا دی یو سلیو بندوس نہ بندہ یمہ کی صورت کے صرف اکتفاء اور بدلی نے نقلی دی صورت کی آخری حد اللہ پر تفصیل اور دے اخلی عدلہ کی مغیر اسماء الہی اسماء و صفات دا اللہ و ذکر کریں صفات فعلیت اللہ تعالیٰ و دے کی دو سو سلوری اب راضی بری عدلہ کی دنہ نہم دار ربط کی مخی سورہ مائدہ کی نفی علم غیبا جمیل انبیاء وان عیسیٰ بالخصوص دی صورت کی زمین دا نبینا نفی دا علم الغیب و نفی دا تصرف قل دا سوا ہے ظالم الغیب نے لسم دار آغا صورت کی دعوت ایمان والا تیا الذین آمنوا کتابیان تیا اہل الکتاب دی صورت کے ٹول و مشرکین و منکرین ہوتا چرا مقاصد اور بعاون منکر دی توحید نہ منی رسالت قرآن و باس باز الموت یہ طول دو دعوتی اور دعوت ہے سورت سرائے اس بات توحید اس نے اس بات توحید نے پاتھو طریقوں سرا کہ پائے سرٹول سورت برا انڈی اور سرا اگر سنگ دی رد دے پٹولا نو آو دا شرک اگر سنگ دی شرک فی تصرف فی العلم فی العبادت فی الدعا شرک پا تحلیل و تحریم کی مبدد شرکیات و شاید تا شفاعت قہریہ ہوئی شرکیہ دویم اس بات توحید دے پا اخلیہ دلہ و کسیرہ دل دا دلہ یو خدیر ہوں گی بندہ نے دیو بل نے جدا جدا رہا ہوئی دلیل نے بڑے بانے چاہا دلم سلور قسم نہیں
لگا سورہ بقرہ کی منگا درے قسم کرو دتو سلو قسم اب سنگ سردال بے تصرف فل آیان اولنیا دن ودائے زوات تو گورے دری واقع سر دے دوے میں سردال لے بے احوال الایان مال میں محیط ددی زوات و احوال انقلابات گورے وسر گورے علم محیط دے دادا درے میں سردال لے بے انقلاب الاحوال سدا بدنی را بدنی سلور و آخر کے سلال لے بالمطعومات دا خوراک پسیزنوں اٹولو کی رد بھئی پہ شرکیات کو ندارے درے موجدار ہے رد دے پٹولو انواع دا مشرکینو چی اصول کی مگلوہ سلور قسم ہے سطور والا شرک مشرکین ملکوا کے ملائکو سلا اللہ سلے شرکان کی لونے تجوڑائی پیران اللہ سر شریکی عام انسان روس براش دا یو آیات کے بدرے والا راضی ابد طریقہ دا توحید سرا اسماء حسنا چاہ سوال ذکر کی وجہ سے تکرار اور صفات چرمگل ادوس و سلور ذکر کی بزم طریقے سرا عقد مجاہدہ توحید دوبارہ مجاہدہ ہو کے مجاہدہ استعمال لے رہے طریقوں اور تعلیم سلور طریقے بھائی سلور انواع ہم جدا جدائی زکم کا تقسیم کری اب ہم صدری بلب سے قل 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 سروی جواب سوال اول طرق و تعلیم کی بھائی مضبوط والے بتوحید دریم کی وہی نفی صفات و ما فوق البشریت دریم کے بفرق کی بین دعوتیں سلوروں کی اور تفصیل از عقیدے صحیح چاہے تر دین حنیف عقیدہ ہوئے شپگم و جزائے مصیبات بتے رائے پا عقبات شپگم شپگ عقبات برادی پا باب دعوت کے یو بخلق دروانی تعلیم نہ کہیں جو تم جائے لے اسے بولے دم پشان سرنگی ملاش دویم اقبابا اغیی شرط جاہل سڑے سے علمو نظر اندر دی نور مسلی نظر دی یو دی بس ذکرے مشرکان مرد درم قسم درم اقبابای داخل دیا پتاوانے فتوی بولے گی درو سلوم بغیادائی سے دشمنان مجان بدر پسرا پاسی منا زرے و مجادرے دا پارا زخر فلقان سر منا زرے کئی پنزم دارے و مرا و مشران دا علاقی سے راوستہ مخالفت کیوں دری مکر ور جوڑی شڑی بری جیل دا بجائی چھے پدم افتدان نے پریبانی سے دشمنان بوس بالکل مقاطع سرو کی برات دا قباب برازی پا باب توحید کے وم چلے نقلی دلوی دول سمجھا لے مسلام شبائی کی دے ابراہیم علیہ السلام نے تفصیلا ادنور نے اجمالا نہ ہو رہے و آخری بیادانے چھ دعوت توحید دیر کرتا ذکر کرے پا مختلف تعبیرات طول صورت جنہیں ددی یو مسلی پار شری اس بات توحید اور صورت مسل کے مکی پا و سب کے نازل شیر شاقت کے توحید پر مسئلہ کے ڈیر زور شور مشرکان دیر پسو مخالفت کے اختب دا صورت فضائل و گرا ثابت تھا عمر زران حویلی سدا صورت دے من نجائب القرآن نجاوی کھڑا ہوتا بے عقید انس ران نقل گئی دا سورت چنا دے دے سر دے رڈلا ملائے کو چسمان عزم کے رامین نے خالص بنکڑو اور تصویر اور تقدیس بہ وے حد عبد الحم نباس اور روایت دار شدار ٹول سورت پیوز راغل اویا ذرا ملائک اور سرو
یو آیت پکی جدا راغلے آغا سر دولس ذرا ملائک چاہیں دو مفاتیح الغیب تفسیر قرطبی زدہ خصوصیات کو کیوئی اصل فی محاجت المشرکین وغیر من المبتدعین ومن کذب بالبعث دا یہ اصولی صورت تے وہ مناظرہ دا مشرکانوں کی ادنور مبتدعینوں کی اور دا مکذبین بالبعث سے قیامت دمانی طریقہ دا دے طریقہ اصل کی دا مناظرے دا ذکر سوال و جواب بکڑے رہا ہے خلاصہ صورت دار دے تقسیم نے اصل دو ایسا ہوتا اول ایسا دے اگدا ہے اور صلی اللہ سیاد پوری رد بکین شرک اعتقادی دو ایم آخری بائے کے عملی فعلی شرک رد بکین اول ایسا کے بشپک ابوابی اور اس سنے کے بدرے ابوابی اول ایسا کے اولنے باب اگر چلی گئی تب دو لسیات پورے دیکھیے دار توحید دا پلفظ دا الحمدللہ لگ سنگ چھ سورہ فاتحہ کیا دری دارے رپارا دری اخلیت اللہ ذکر کئی ادی تئی استدلال بالتصرف الایان خدا کم عدلہ چھ پیشیار دلیل کی بدری دے خبری بیا زجر پیش کی بدرے و خبر وان نے اعراض والے کا ہے تکذیب والے کا ہے سہزا والے کا ہے بیا تخویب دنیوی رحم پدرے و طریقوں اور دری حالات بدری کر کے منکرین بیا جواب نہ دی ددرے سوالات وہ مایا تتمایا تو نہم کے بیا تسلی رب بدرے و طریقوں سرا لسم یا سیاد کے سہزا کہیں تمسخور کہیں عاقبت بے برباد ندا ٹول بو مسلسیت باندھ روان دے اول باب چار آجی بکے درے درے دا ثابت در اخپل مان قول محاجر اول پخپل اور تمعلوم شی شدی کے سوال و جواب دی سوال و جواب تو محاجر ہوئی کا اب ذکر ہوئی لیے منگم ذکر ہوئی بسم اللہ الرحمن الرحیم فلم دل لاش شان عظمت دے اوچت ہر شاہب دن نقصان نہ فول کمالات داغدی رحمان دے نعمتوں نے عام دی محسنین و مسین و تام نو غمر الکل بالنوال تولے پٹکڑی پپل بخششوں رحیم نے دوستان خاص کری بے اتمام دے نعمت اگے تے ہدایتوں نے کری اور داغی ایصال المطلوب اکڑے مقصد تے رسولی الحمدللہ سورہ فاتحہ کی تفصیل بیان شو چا عبداللہ ابن عباس نا دری معنی نقل اللہ چا الحمدللہ مراد سرے الالوہیت والعبودیت عبودیت للہ تعالی صفتنا د الوهیت د خدای توب خاص اللہ لرین او په داوا کی تخصیص کنا لام د تخصیص صفتنا د الوهیت سری دی صورت کے بعد جمع کی نیر په کثرت چې صفات سری لکه اسمان یا اللہ سوار لس صفات فعلیہ دی دو سو سلور دا ټول الحمد و پار تفسیر دے گا دی صورت کی اور حاصل دائے دو خبر ترائی قادر دے پہر سلبانی اللہ عالم دے پہر سلبانی اللہ دی دوار خبر کے اوسر شریف مشترے ارگلے چی نشتہ ہو دے خلق چاہ سر بندگان شریف کری چاہ ملائک چاہ پیریان اور چاہ سوری سورت بائید کرت کئی اور شرکیات ان پر کے اوسرا قسم قسم شرکیات کری تصرف کے اوسر شرکان جوڑی بعلم کے پہ دعا کے پہ عبادتوں کے پہ تحلیل و تحریم کے پہ ٹول و بانے بس لایا وہ قلم راک کے الحمد للہ دا ٹول صفتوں نہ دخدائی تو پدیو اللہ نے ذکر دے تو عظیم دعویٰ
دے دائے دے اس بات دبارا دلیل میں بکار گئی زکم آتے دائے خطبہ دل تقریر دستا ادی بانے بتا سرو سو محاجہ شروع کی دلیل بدیش گئے الذی خلق السماوات والارض وجعل الظلمات والنور اغزاد دے پیدا کرے اسمان نظم کا براوقت نظام جو کوئی نہیں تیارے اور رنا گانے دلے بڑے کی پیش کر بڑے قسم ہاں برو گورے اسمان داخت او گورے ازم کے تامین سورے ظلمات و نور ناصل کی دری قسم دلش پر مفسرین لکھی بڑی آیت کی ظلمات و نور نہ محسوسات مراد دی دشپی تیرے راشی اور درونی رنائیں اگرچہ معنیات تم اشارہ کی دیشی اور دن سوائے سے قرآن کی ظلمات نور راضی آئے تبھی روحانی ظلمات مانوی ثم الذین کفروا بربهم یعدلون گورے جگڑالے پیدا کی جی مسلک بکے بکا فران و رت کے در سورت کی جائے چل کر دلیل پیش کی نظر آئی رسا پیڑا ورکی سما دیتا ہوں اس سما سے دیا یہ رڈے اللہ خبر دا آخر نا شرا کافر خلق دقو اللہ سر انور خلق برابر ایم یا دلو نیا دا عدل نو برابر اول برب بیم دے سر متعلق کا یا دلو مانی سبون یا دار ہے چو اللہ کفروا برب بیم کل خلق کم خلق چی رب سرائے کفر کرے شرک کرے یا دلو ندی اوری دا حق لارنا عدول نماخوز دے دے تو یہ دشمن سپیڑا دغت اور دلیل آفاقی ویلے کے دا هو الذی خلقهم من طین ثم قضى اجلا واجلا مسمى عنده ثم انتم تمترون دے تو دلیل انفسی ہوئی ادھے کم دری امور پیش گئی خاص اللہ ذات دے پیدا کری ہے تاسو سا پیدائش شروع کرے دخٹ نام بیا مقرر کرے نیٹ دا مرگ او بل نیٹا مقرر دا ٹولی فنا دا پارم دا غصر دا خاص دریزی شستا سخل مرگ را وصل و قیامت را وصل بیا مگور تا سو شک کوئی دا اللہ بولو ہی ادگیم سو بیس سبا دیا تم ترون میریا شک توئی یا تم ترون دا میرا نما خود دے جگڑی توئیم تول خلق یہ سنگ خٹن پیدا کری خلقکم من طین یا ہم مبدت اشار دا خلق اباکم من طین نو تول دا بیازے کا نسبت کی لار ساسی دا خٹن جو کرے یادی دی اصل مادہ دا تول خلقو دا پیدا آئیش دا جون چرے اصل مادہ خٹا رکن ولی کدے تو نطفی نہ پیدا رہے نطفر وینے نہ جوڑ رہا وینے دو غخے نہ جوڑے گی یا غخا دو خوراک نہ جوڑے خوراکو نہ ٹول خور کی پیدا کی کر آغا لر زیر توقع صدا آغا زیر جو کرے قضا جلن من اجل الموت دمر نیتا خوشات معلومہ نہیں کرنا نو ذکر جلن نہ کھرا گئے دے اجل مسمن بیا ذکر کروں اجل مسمی ذکر ہے او بل اجل نے رائے نمونہ شرے مسمی دا معنی قران کی رائے نمونہ دی دل دیر نمونہ دی قیامت کا عند او دائل ہم خاص اللہ سر رہے وہ ذات جن کا ہے وہ اللہ او فی السماوات و فی الارض عالم سرکم و جارکم و عالم ما تکسبون دا درین دلیل لے اور دری و بلے حاضوان نے پیش کی چل الحمد للہ کے ماد اللہ نماغس دامو دانوں دا اللہ تعالیٰ بدلی گی نہ گورے چر رحمد اللہ بشر تپاسمان کی زمک کی بنے دل تو جگڑے میں جوڑا ہو نہ نہ دانوں دا اللہ تعالیٰ پاسمان کم نے اور بزمک کم نے
دغنم دا اللہ دے یا اللہ ذکر نے مراد تے وصف مشورہ دغ اللہ دے تصرف کو ان کے پاس مانون کے او بزم کا کہ واق دا چلی دل تم ابن کثیر تحقیق نکلے خلق دے جانے استدلال کی چاہے اللہ ہر زہر ہے وہ روایت نہ معلوم سکے ہر زہ کے لے بے شمار مکانوں نے والے ثابت کر زہ مکان طریقہ بار زہ کے بیا ہوا تو مکان نہ لا مکان آئی لا مکان سے تو یہ اور دا دلیل کی پیش گئی ابن کثیر ابن جنی رائے جوابوں نے نکلی ہے پائے کے تحقیقی جواب یہ ادا ہے اصل جواب دے دان سال لے لگے سڑے ہوئی لانکے چرے دا عبداللہ رے ہم پکراشے کے ہم پپیخور کے انتم دانم دے انتم دانم نے کہا نم دا اللہ و نہ بدلے دا مطلب دو ذات چرے اللہ نم دا آسمانوں کی دا نم دے ازمکہ کی ہم دے نو الحمدللہ آسمانوں کی میں او بزمکہ کی بمیم دے دا معنی نم دا اللہ بنا بدلے اداو جا کا انگریزے کی او کا غیر انگریزے کی اللہ لفظ سے دانشی بدلے رہے ایسے نور نمونے ہی خیال سے صفتی نمونے بھی انگریزے کو تبل نموئی پختو پاسے کو تو خدے ہوئی اپنی دو کو تو خلے ہوئی دسان اس کو بیا جو کھڑی اصلی نمی شرے اللہ ندا پہار جب کے اب پٹول زین کے بس دا نم چلی دا چلا گیا یا دو مان دا شچ اللہ مراد دے المتصرف اول دا دلیل دے بیا دا سورت الزخرف کی رانی دل دماغ مانا مراد دا چکم سورت الزخرف کی رہی والذی فی السماء الہ وفی الارض الہ سلو رتیا کی اللہ نا سے ذات دے اسمان کی ناغ بندگی کی اور عظمک کیم کی دے کہ اللہ ان مراد دے بیا مانس ذل الوہیت اللہ تعالی خاص الوہیت والا آسمانوں کے ماں بزمہ کا کیم یا لم بے جدا ہے بدی و جواب کے لیکن اب جواب مناسب نہ زیادہ ہے وہو اللہ فی السماوات اللہ آسمانوں کے وفی الارض یعلم سرکم وجارکم زمک کے معلم نے پار سے وہ دیر پخلف آسمانوں کی فوق السماوات حاضر مناسب نے چرتا یو قرآت کی را وقف نشتا پر سماوات مانے خار کرے جو قرآن کریم میں شد دلیل میں پیش کی دا اللہ کا خالقیت و قدرت علم و سر ذکر کی گا علم کے درے مقامات ذکر کی عالم نے اللہ صاحب پارا پٹو خبروں جہروں بخاروں ماننے عالم نے پائے کاروں چتا سے قوائم درے حالات درو علم اللہ شامل لے سرو یا آتا پٹی خبریں کے ابل سرے کے اذان لے کے وما تاتی من آیت رب من لا کانوا عنہا معرضین ارگلے چی دلیل میں پیش کے پائے بسو زواجر دی پار دے راس کے ان کو مانا کلے چی دا مسئلہ کے نو خلق بستان مخواڑی اللہ رہی حالت ذکر کئی دا طرز داصل کے جو قرآن دا بیان دے اور ناراضی دے خلق تا سایت سایتون درب دینا قرآن او کا دلیلی آیتون دا قرآن او کا دلی او کا معجزاتی مگر اول خود دین آئین مخار ان کی مخری من زان نا غرض کی تغافل ورتا ہوئی زنیم خبر ہوئی فقط کذبوا بالحق جم لم وجام یقینا دی دوجن گن لے حق لرا کلش حق دی تراغے پھر اور من دے راز نہ رسو تو تے لگ مخو گن مخو لے اڑے
دے ہوئی استاد خبر زنان دا دروغ دے حق رائے و تدری دا دروغ دے ندریم پتے دے بیا اتفاق نے کہی فساو بیاتی ممبا مکان بھی یستہزئون بیا اور پسے استہزاء کہیں پکی گنیوں ٹوکے کہیں پائے کو عذاب ذکر کے زب دے راہ بشیدی تا خبروں دا عذاب دا ہارا وسا شیدی پائے پر ٹوکی کولے امبا نبا ہوئے لیکن نفس سے خبر آزی مشان تھا مستعملی کی بال عقوبات کی العقوبات الدنیا والاخرویہ ارے تامبا ہوئی اضافت رہے ماکان بھی سازیون یا خدا مانا عقوبتنا مانے سزا گانے دہا گئی سیز جدی پائے پورے سہزا کولا بیا ہما مصدری دے مانے عذاب دے سہزا آغشے جدی پائے پورے سہزا کاؤں سہزا کرے پر توحید بولے پر قرآن بولے پر رسول بولے ددی سزا گانے بری لڑاؤ سی درے کارون کئی تج توحید بیان ہے درے کار و کئی خلق اعراض تکذیب و استہزاء لیکن پروائے مساتا تخفیف دنیا کو ذکر کئی تخفیف دنیا کی حقیقت کی تسلی رپار بیان کو ان کی اولم یرو کا محلق نا من قبل من قرن مکرناهم فی الارض ما لم نمکن لکم وارسلنا السماء عليهم مدرارا وجعلنا الانهار تجري من تحتهم فاهلكناهم بذنوبهم وانشأنا من بعدهم قرنا اخرين ارغل دي اعراض کو اس سزا اوکا اس دی پر عذاب ادیت تخویر دنیاوی پای کے دری انعامات ذکر کی دو مخکنو دری حالات ذکر کی دا انعامات خو یو دارین چې مکناهم فی الارض ارسلنا السماء جعلنا الانهار اباده مورکړي بارانم په ورولی ولی نیرونه مل ورکړي عذابونه سے جی اهلکنا اول دوی مهلکنا بذنوب هم درې منشانا آینه ګری داخل چې سمره تبا کړي د دینه مخکې من قرنین قرنسی دل دے او زمانے چی او بسرام زولی مقترنینا فی زمان واحد دے باسا مدم آیا نہیں شکر سوگی سریوں کا زیادی کا کمی زین اور کرم آئے لرا بزما کا کیا آئے چنن تاثر ہم نے در کریم آدیان سمودیان فرونیان گر رہی بنگلے رہی بادشاہی محلونا مادار ہے دری مکی والوں نے زیادہ چکا ہے بلو آسل سما لے میدان والے گلم گا باران نہ دبرے نہ پریمانے پر لبسے ندراری آئے تچے موافق ہوئی حاجت سرا دانے سے بسارو کی والی گی سیلاب دی جو پر لبسے ڈیر ڈیر باران نہ دادے پارے سے لل مزم کی کرنے چاہو چھپاتے نش جوار بکی بیا خکی وصل خوشی نبل و جاننا ننہارا روان کیوں مگا گردولی مگا ولیش بیدی با من تحت املان دل بنگلو دلینا بنگلو آبادو دزمکو سرائے نیرو نم بیدن دیتو ہی نیری خانان ہوں دا نیرو نزمکے موے وچ ازمکے موے آبادے ہوں موے فالک نہ ہوں بزنو بے امن تواف لوں گا دی پسو در گناہوں ددین وہ مخ مہلک نہ ہے روس اہلک نہ کس فرق ہے یا فالتا ہلاک دے سبب اگر نے ذکر کرے ہلاک لوں گا پری وجہ سے اعراض کرو توحید نام ددوئی گا ہلاک لوں گا پسو دنو گناہوں ددین یاول اہلک نہ بمانے ارد نہ ارادہ و کرم دے اہلاک نمگ دی ہلاک رال پسوا دڑے رو گناہوں نو دریم
اور پیدا کے منگا ددی نرس کرنا خریم پیڑے نوریم نور قومنا مسلسل دا شراروان نہیں کہنا قوم نو بسے قوم دا دیان دے سمودیان دا اللہ دا عذاب نہ نشی بچ کے پروائے مکو دا مانا ارگلے سے دل عذاب و تذکر کے دی بیارا پاسی تابانی اور سو سوالی نہ کو گئی ولو نزلنا عليك كتابا في قرطاس فلمسوه بأيديهم لقال الذين كفروا ان هذا الا سحر مبين دی اور اعتراض پتاوہ نے دا کہی چھ تم تا سی بیادو خبریں کہے تقریون کے بیادو یا وڑے وڑے رسالے نے بلاس کی نیولی نہیں صحیفے مو لغٹ کتاب روڑا پکاو دنوں کے بن مو بیال مسلمان اللہ ہا کذر اولی گم پریبانی او غڑ کتاب چران غفتشی بکاغ دنوں کے ایم خطازہ کی تاری چاو کے تصوف نہیں کری وہ لگی دائیں سراد لا سنا دسر مان علم یقینی پیرائش واقعی دا کتاب گرائے نہیں ہوئی کہ بسر گمانے ہوئی نہیں سمانی ہوئی رائے ذکر نہیں چلمس ابلغ رہے پہلم کے در رویت نہ بسر گمانے کر کر جادو ہو کے دیشی مسمر ازم چورت ہے لیکن لمس چلے بالکل پائے کے ٹول انداموں نے استعمال سی لاس پاؤں اور بانی ہو لگی بستر کو مت ہو گوری یقین راشی کا نبیاب مئی دا کافران ندی دا مگر جادو احکاران دید کو کتاب پیش گئے دیو مگر نمن دام من تاروڑ جادو بطور بان ذکر مغفر کتاب پر ترمائن نہ پیش کو خلق ہی نہ مانی وقالو لولا انزل علیہ ملک دادری بل اعتراض دویم دیوئی ولین شنان جلے دے پرمانی یو ملک صرف بارہ اگر سورت فرقان کی مرادی ملک دسر پکار دے وہ میات کی فیکون ماہو نذیرہ چد سر انذار کی مرگری و سلام دیو عزت اللہ رسول ابن مرگر و سر دبرے نہ پکار اشاری ہو لے طاقت تا چتا سر و طاقت ملکی پکار اللہ جواب کی نظر اولے گم ملک لقد الامرو نو فیصلہ وہ اسی دنی دا کار دا ہلاکت بیا وزیلہ سا محلت نشی ور کے دے سما بدا سعادت کے سے اللہ ملک رالی گی یا خدا عذاب دپار رالی گی کنا یا دا مرگ دپار رالی گی لقود یا لمرو عمر سلیمان عمر دا عذاب دوسی سورہ فرقان دوئی شاد کی رائن مخی سورہ حجر اتم آیات کی موئی ولو جاننا ملکا لجاننا رجلا ولنبسنا علیہم ما یلبسون دا دریم سوال دے دا ٹول سوالات دی تعصب باندې بنا ہے په بغې په حسد دی دای چې تی رسول جوړلې بشر دا موږ ځکه نه مانو په کار چې ملک را لګل وی الله اللہ ایک چرے گرزول ہمگا دا رسول یو ملک نخام خواہ جوڑو بمگا غلر پشکل لسڑیم لجعلنا رجولا مانی ممثلا بالرجول اوجر ملازم خدا ظاہر العقلی شدہ انسانان دی دیخ ملک نہیں نکنن کم چی نہیں نا وسنگ مانی بیا پکا دی جاب خام خواہ دی جنس نخکار کی دی سڑی بشکل رجل کی مشار شو دیتا کہ رسول رجل سڑے خزانے سیکھے ارگل شران ہم بیا شکل سڑی جوڑ کو للبس نہ عالم خام خا شک براؤ لوں گا پری من ہا شوس کم شک کئیم لبسر التباس ہوئی اشتباہ تھا وہ سم دی ہوئی رے بشر نے
خو بیا به مغه اعتراض کی شدا سرنګ بشر مانے دائے اعتراضوں نے ٹول تعصبی عنادی ری کئی وہ بتاوانا ہے اعتراضوں نے پروائے میں کہا پلا مسئلہ بیانا ذکر اور پسید تسلی اسرانا نبی صلی اللہ علیہ وسلم مرگر ہوتا وَلَقَدْ سُوزِيَا بِرُسُلِ مِنْ قَبْلِكَ فَعَاقَبِ الَّذِينَ سَخِرُوا مِنْهُمْ مَا كَانُوا بِهِ يَسْتَهْزِئُونَ یقیناً ٹوخی کرشی یہ بڑے رسولان پورستان مخیم رسول کی معنی دا کثرت آئے کہ انبیاء ہم داخل دی اور خاص کر رسولان آئی چاہیے مبلغین دعیان کا ذکر پورے خلق کو ٹوخی کولے فحاق بالذین حاق یحیق را نازل دل او احاطہ کول تو ہے راگیر کا ہے کسان لا چھ مسخرے کو لے بڑے انبیاء پورے سخروا منہم کی معنی من بوان بہم خو من ہمیں اولی ہوئے پا مسخرے سر دی راغی بی عزتی کولا سڑی نے عزت اخلی کن ذکر من دارو ور لال سزا ذکر گا سزائی قول تا مسخری بیاری تو چاہے سر فیرم یوں دیکھی یادار سزا ہو نفس اور ٹوپئی اور مسخری دے کی چراغت توہین بیا کئی بکی توہین و سرو کی دا توہین سبب شد عذاب نراگیر کا ہے کسان لڑائے چاہیے بڑے ٹوکے کو لے سو ما کانو بیا سازون عذاب دائے شری اور بولے ٹوکی کو لے ما کان نہ مراد یا عین عذاب عذاب پوری لیے سزا کرے یا مضاف حذف دے عذاب ما کان بیا سازون دار تسلیت و طریقے کہ خلق کو استہزاء کرے راہ مسخری کرے قل سیروا فی الارض ثم انظروا کیف کان عاقبت المکذبین درم طریقہ دار استانہ مخ کے خلق کو تکذیب کرے کہ مکذبین انجام تے ہو ہر کرے چھ وے چھ مخ کے دار سے خلق تیرشیری بھیا عذاب راغلے ندی اعتراض کو کم دے کی دی ان تے پتہ راکا وہ توا او کر دے تا سب مل کے نو گورے اس سرنگ شان جام دے تکذیب کو ان کو رہا او کر دے بار لرشے پ قدم انوان او کر دے حدیث سیر الانظار میں کتابوں نو گورے مطالعہ او کہے گا پدی بتاؤ استا سم منظور نظر اعتبار ہوتی عبرت اصل کہ مکذب خلق اللہ سنگ تباہ کری ادیان سمجھان ہو گیا قل لهم ما في السماوات والارض قل لله كتب على نفسه الرحمن یو مرحلہ ختم شدی تو یو الباب دستاد دعوت مرحلی دی بالکل مناظری کر مہاجر دویم باب ددینہ نے شروع و دیر شیات پوری ددی خلاصہ خدا را پدی کی سلو راخلی دلیونہ نور پیش گئی دغه د آیان سره متعلق دي ور سره سلور طریقې د تعلیم دي چې پای کې سبات ال توحید و مقصد چې په توحید وړې کې لکھیږي او پای طرق تعلیم کې او بیا دې طرف نو سوالات دي او سلور زواجر وای په کې سلور تسلې سلور زلا تخفیف او اخروی مخکې مثلث چلے دو اس مربع چلے آخر کے دو سوال جواب تذیر فی الدنیا اور سوال جواب قل مما فی السماوات والارض دا دلیل دے دے تا دلیل اعترافی سکوتی ہوئی اعتراف کی لیکن پخلے نہ کہ چپ ناس تھی نو سکوت پڑے کہ محل رضا شدا نا محل رضا کی رضائی دامک کے شوئے شو شتا سو گر رزمکا کے مکذبین ہم ہلاک کری سوال دار سرنگ ہلاک کری چا ہلاک کری و تو اللہ لا کری کن دا اختیار ہے او یا لمن دا چا دا پار دی من دا چا پہ اختیار کی
آسی دنا شیر اسمانوں کے عظمہ کا قیم دلائل دیر پیش کی نو مختصر مختصر روی نول ارسر جدا فیو نے ما فی الارض ما فی السماوات ما فی الارض وہ ہے دلی اختیار دے شاہ سر دے قطب سوگ دے غوث سوگ دے اسی دیں اختیار و نظام چلیں مشرک سڑے بڑے کی غلی شی دی غلی شول گا نو قل پخپل او سروایا دے تو جواب اعترافی للہ دا اختیار خاص اللہ نہ دے دس رب جواب دے نشتا قدرے استدلال و سوال و جواب سر سرا اللہ او ترغیب اور کہیں اور تکلیف اور کہیں اے زجر درشیہ او ذکی پر او دے ترغیب دار ایک تعالی نفس الرحمتام لازم کہ اللہ تعالی پخپل زمانے رحمت دبار ایمان والوں او خلق و راشد عام سلام نے چ اللہ دروانے رحم کی کتابت نکل نہ مراد دی خاص کول دی رحمت خاص سا ہوئی دی صورت کے سلور بندوس کے مرائشی کتب ربکم علی نفس الرحمت عنه من عمل منکم سوءا بجهالۃ ثم تاب من بعد واصلح فانه غفور رحیم مومنان مراد دی کا اور اس سورۃ اعراف کے عمرہ دی رحمت بعام ذکر کہیں نو خاص بن ذکر کہیں یو سر شپت پندوس کے اعراف چٹک درد اللہ تعالی رحمتون مشترے وہ رحمتی وسعت کل شیخ و خاصم دی فساد تو مال الذین تقون یؤتون الزکاۃ دی دیکھتا مراد ترغیب دے شراش مسلم ہے تخویف دار خامخا جمع کی بتاسو روز قیامت دار شپائے کی تشک نشترے اویر گے اللہ نا قیامت کے بس سر حساب کی بیا زجر دے ولله حساب نتیجہ بہ گخکار الذين خسروا انفسهم فهم لا يؤمنون یا خدا زان لا الذين خسروا اگر جو مبتدا ہو موصول دینا متضمن معنی دے شرط درا و جزا کی فعل زان نہ مستقل کلمہ شو و طور دو زجر یا بالوی لے اجماننکم کے خطاب شو دا لذین رائے بدل لے فاول قول غور لے آ کسان شتاوان کے شولی اخبت زانونان و داخل کی مان نروریم دی خلق سے انہم رازدہ شتاوان کلار دے کے سوال لے دی ترتیب نمالوں میں دا خسران چلے سبب دا آدم ایمان نے حدار خبر خبرت اصلا ایمان سے نروڑی ندا پا خسران کی برادری درد جواب دار ہے درد مخیر خسران نا اغادری سے مراد دے عقل و علم کار پریخرے لیکن مخیر تیر شو قرآن بنے اعتراضیوں نے کہیں اور تقلید در باطل برسو کے اختشیری درد ہوئی خسران نا دا نقصان میں زان لچے اور کریم دیو جن ایمان نروڑیم دا اسباب دی زادہ میں دی ایمان ولہو ما سکن فی اللیل و النہار و السمیع العلیم دا بد دلیل لے مخینا بترقت ہے انتے مکانیات ذکر کر اسمان از مکان دیکھ زمانیات ذکر کر خاص دا اللہ پہ اختیار کیا سوام چاہ آرام کی دشوے اور دروازے اور ساوری پان سپوئے رہیم سکون آرام سے ملائی گی اشپار اور سرائی داد اللہ پو اختیار کی متصر فوائد دل تو سوال و سکنا سکون نہ سکون سے تو آرام کو لیتا ہوئی دشپیہ کو آرامی ٹھیک دائز کا مخ کراوڑو دروز قرآن نی روز کو قرآن وی نشورا اخو دے پارے سے اگر دے سزان اللہ فضل حاصل کے رضائی جواب دار دا
دا قانون عربیت سر لگی اللہ تو آتمن ومان باردا اصول کی منگویل یو فیل ذکر سے دو متعلقات سروڑی ایو متعلق تے فیل دا حذف کری سکن فی اللیل و نشر فی النہار ولی جعلنا نشورا یادار دے کہ سکنان سکنان ماخوذ ہے نفس او سیدل سکو سی دشتیا اور دروازے کارام کی ہو کر کہیں قل اللہ تخذ ولی فاطر السماوات والارض وهو يتن ولا يطعم